نن اینو ہیت کننگ اٹن اللہ رب العزت نا تقسیم نا بارو اٹ۔ اللہ رب العزت ہرا انسان ءِ اخس تننگ خواہے، او تینا خزانہ آن ایتکک۔ بایدے نن او بندغ آن حسد کپن، او بندغ تو مقابلہ کپن کہ ہراد اللہ رب العزت ایتنگ ٹی تو گڑاس خنانے اونا تیٹی کہ اود ایتنگ ٹی۔ ہندن اللہ رب العزت تینا ہر بندغ تو اسہ وڑ مہر تخک۔ اللہ رب العزت تینا ہر بندغ کہ اونا نصیب، اونا باخو، اونا ساہ ہلنگ، اونا زند، اونا سرسہبی، ہر گڑا ءِ اونا تقدیر ٹی، اونا نصیب ٹی لکھانے۔ نن بھاز انگا بندغ آتے خنینہ نا کہ اگہ کس سرسہب مریک تو فوراً ایلو بندغ اوڑان حسد کننگ شروع مریک، اوڑتون مقابلہ کننگ، اوڑتون کست بازی کننگ شروع کیک۔ او کل آن مالو دا پائک، اینگو تہ امرو بھلو گاڈی اس ملا تہ، اینگو تہ امرو بھلو بنگلہ اس ملا تہ، انتے دا دن سرسہب مس، اسہ دے ٹی دن مالا مال مسک۔ نم دا تو خنارے کہ او مالا مال مس، نم دا ہم خنارے کہ او تو بنگلہ اس بسک، اوڑتو گاڈی اس بس، ولے نم اونا ہمو وخت ءِ خنتورے کہ ہرا وخت ءِ اللہ رب العزت خناسس، اونا ہمو تکلیف نا وخت، اونا ہمو اوغنگ نا وخت، اونا ہمو اوغنگ تون اوار اللہ آن سوال کننگ نا وخت، ہراٹی او تینا اللہ ءِ توکل کرے کہ یا اللہ، کنا بخت، کنا نصیب کل گڑا نے آ ارے، ای نا بندغ آتیان بے نیاز مننگ خواوہ اور کنے تینا ذات آن، تینا ہرا کہ نا خزانہ ارے، ہمونگان خیر نا گڑاس عطا کرے۔ اچھا مہربانک، داڑے اسہ پین گڑاس ہم نمے پاوہ کہ ہرا وخت ہم نن تینا رب العالمین ءِ دعا تیٹی اوفتیان گڑاس خوانہ تو اللہ آن ہمیشہ خیر ہم خوابو۔ انسان ءِ گڑاک تو ملرہ، ولے اوٹی خیر ارے یا اف، او گڑا ءِ صرف اللہ چاہکک۔ اگہ نن اللہ آن گڑاس خوانہ تو ننے بایدے دا خواہی کہ یا اللہ، کنے ہمو گڑاتے عطا کہ کہ ہراٹی کنکہ خیر مرے، ہمو گڑاتیان کنے مر کہ کہ ہراٹی کنکہ شر ارے۔ تو دا گڑاتیان نن تینکہ بخت، تینا جوانی، تینا زیبائی اور تینا قسمت ٹی ہرا کہ جوان انگا گڑاکو اوفتے خوان، اور ہرا کہ بدیکو ننا اعمال آتا وجہ آن شاید ننے ملر، اوفتے مر کننگ نا دعا ہم کرین۔ مہربانک، داڑے اسہ پین گڑاس بریکک کہ بھاز جاگہ تے نن خننہ کہ اسہ بندغ اس ارے کہ اللہ نا رزق تروکا بندغ آن، ہراد اللہ پاک رزق تس، ہراد اللہ پاک سرسہبی تس، خوشی تے تس، ہر گڑا ءِ تس، نن اوفتے تو مقابلہ انتے کینہ؟ ڈکھ نا اگہ تعلق ارے نا تو ڈکھ نا کل آن بھلا تعلق ارے ننا حسد کننگ آن۔ اگہ نن کس آن حسد کینہ تو نم خنورے بھاز انگا بندغ آک ہندن مرور کہ ہر وخت تکلیف ٹی ءُ، ہر وخت مونجا ءُ، ہر وخت پریشان ءُ، ہر وخت ڈکھ ویل آتے ٹی ءُ۔ بھاز انگا جاگہ تے ہندن انگا بندغ آک مریر ہرا ایلو تا سرسہبی آن، ہرا ایلو تا خوشی آن حسد کیرہ، اوفتے تو مقابلہ کیرہ۔ اگہ کہ نم دن انگا بندغ آتے ہم خنانورے ہرا سکھ ٹی ءُ، ہرا خوش ءُ، ہرافتے اللہ رب العزت ماشاءاللہ الحمدللہ بھاز انگا گڑاتے عطا کرینے، نم اوفتے خنرے تو نم رشک کیرہ اوفتا زند ٹی۔ انتے اوفتا جڑ کہ ارے نہ صرف اللہ آ باور کننگ نا زیہا ارے، او صرف اور صرف اللہ نا زیہا باور کیرہ، اللہ نا سوا پین کس آ توکل کپسہ۔ اللہ رب العزت تینا ذات آن، تینا ذات ہندا گڑا صفت ٹی تخانے کہ کنا بندغ کنے آن خواہے، ای خوش مریوہ۔ ہرادے کنا بندغ کنے آن خواہنگ الا، ہمودے اللہ پاک اوڑان غصہ مریکک۔ اچھا، اولیکو ہیت اس دا ارے کہ نن خنان ننا صحابیک ننے اسکان ہر وڑ نا حدیث آتے، ہر وڑ نا تعلیمات آتے سر کرینو۔ اسہ جاگہ ای خواناسٹ کہ اللہ رب العزت تینا اسہ بندغ نا صدا آ بھاز خوش مس۔ او امر اسکہ کہ اسہ بندغ اس ئس، اونا اراٹی بے ختم مس۔ او پائے، یا اللہ کنے بے ایتے۔ مطلب نم ہبو کہ ننا اینو پگہ نا سوچ ہرانگ ہنانے کہ نن ہمے وخت ءِ ہرن کہ اسہ بندغ نا اراٹی بے اس ہم ختم مسک، او ہم پارے کہ یا اللہ کنا اراٹی بے ختم مسنے، کنے بے ایتے۔ ہندن عالم نا پاروئی اسکہ کہ اونا چوٹ نا کہ تسمہ ارے او کشکنگا۔ تو او اللہ رب العزت آن ہمو گڑا ہم خواہا کہ یا اللہ کنے تسمہ اس عطا کر۔ مطلب ننا اینو پگہ نا ایمان ہرانگ ہنانے کہ نن تینا رب آن خواہوکا بندغ آتیان ہم حسد کینہ، ہرا وخت آ اود ملک اور ہرا وخت آ ننے خواہوئی ءِ تو نن تینا مچ آ کاریم ءِ، تینا مچ آ وخت ءِ کہ ارینہ او بندغ تو مقابلہ کننگ، او بندغ تو حسد کننگ ٹی خلینہ۔ ہنداخہ محنت، ہنداخہ طاقت، ہنداخہ قوت ایلو بندغ ءِ شیف بٹنگ ٹی خلینہ، ہموخہ زیادہ اگہ تینا کاریم ٹی محنت کرینہ تو اینو نن ہم سرسہب مسنہ۔ مہربانک، بھاز انگا جاگہ نن دا ہم گڑا ءِ خننہ کہ دا بھاز زیبائی ءُ اسہ جملہ اس ارے کہ اللہ رب العزت تینا بندغ آتے کہ فرمائفینے۔ آقا صلی اللہ علیہ وسلم نا فرمان ارے کہ ہرا گڑا نمے ملوئی ءِ اور اللہ پاک نم کہ لکھانے ہرا گڑا ءِ تو او گڑا نمے ضرور ملک، اور ہرا گڑا ءِ اللہ پاک نم کہ لکھتنے او گڑا نمے اسل ملپک۔ مسند احمد ٹی دا گڑا ارے۔ اور اگہ کہ نم دا گڑا ءِ ہم خنرے کہ اللہ رب العزت تینا بندغ ءِ ہر جاگہ دا گڑا ءِ فرمائفینے کہ کنا خزانہ ہندنو ہندنو خزانہ ارے کنا کہ ہچو گڑاس ہندن اف کہ نی ہراد خواس اور نے ملپ۔ رزق، خوشی، ورنائی، صحت، تندرستی، سرسہبی، ایچ اینڈ ایوری تھنگ، اسہ چنکا آن چنکا گڑا ہم ننا رب العالمین نا حکمت ٹی ارے، اور سوائے اللہ نا پین کس ننے تننگ کپک۔ آخر ٹی ہندا گڑا ءِ پاوہ کہ ہرا گڑا ءِ اللہ رب العزت کنا پن ٹی لکھانے تو او کنے ضرور ملک، ولے ہرا گڑا اللہ رب العزت کنا پن آ لکھتنے، او مچا دنیا اسہ انت مرے کنے تننگ نا کوشش کے، کبھی ملپک۔ تو تینا رب آ ہمیشہ باور تخبو، تینا رب نا زیہا دا گڑا نا ایمان و توکل کبو کہ کن کہ صرف اللہ کافی، اور کنا اللہ کنے انت گڑاس ایتک، کنا بہتری، کنا جوانی اور کنا فیض کے ایتک۔ تو کوشش کبو کہ دا ایمان سلامتی والا ہرا کہ سوچ ارے، ایمان ارے، ہموڑتو ہی تینا زندگی تریفبو۔